سلام بینندگان عزیز، شما برنامه اخبار آزادی را تماشا دارید. من خیرمان بقازاده هستم. امروز 18 ینور سرخط خبرها از این قرار است. یک سازمان بین المللی امدادی میگوید ممکن است با فرارسیدن بهار تعداد بیشتری از پناهجویان افغان به تاجیکستان بروند. مکتب کهنه در مومین آباد عصر 21 سه پرته در یک صنف و یا چرا برخی مکتب‌ها نیم عصر زیاد روی تعمیر را ندیده اند؟ کودکار ما 350 سوم 250 سوم میخریم، میاد اوستال میشنه میره میخچه درون دستش نمی قدر. نورسلطان نظربایف بعد 3 هفته سکوت در یک مراجعه تلویزیونی گفت در پایتخت قزاقستان است و با پشتیبانی از توقیف دعوت کرد. فدراسیون بین المللی صلیب سرخ میگوید ادامه ناآرامی ها در مرز افغانستان با تاجیکستان و فعالشوی طالبان خطری تا بهار به تاجیکستان وارد شدن شماری بیشتری پناهجویان افغانستان را به وجود می آورد. در یک گزارش این سازمان روز 18 ینور آمده است که ممکن است با نزدیک آمدن بهار و گذشتن سردی ها پناهجویان دیگر باره عزم سفر به تاجیکستان کنند. به قول سازمان، حکومت تاجیکستان گذرگاه هم مرز از جمله با بدخشان افغانستان را مکان عبور پناهجویان احتمالی ارزیابی می کنند. به گفته فدراسیون بین المللی صلیب سرخ، از 4 ماه دوم سال 2021 افزایش پناهجویان افغانستانی در تاجیکستان مشاهده شد و بعد ترک افغانستان کردن نیروهای آمریکایی میانه های اوگوست سال 2021 شمار آنها یک باره بالا رفت. تا ماه دکبر 12,000 شهروند افغانستان با هدف پناهجویی به تاجیکستان وارد شده. ماه دکبر بیش از 1200 نفر آنها به کانادا کوچیدند. حکومت تاجیکستان گفته است که بدون یاری بین المللی توان قبول و تامین این مردم را با سرپناه ندارد. نورسلطان نظربایف رئیس جمهوری سابق قزاقستان که از 28 دکبر به این سو از مظهر عام دور شده بود، امروز به گفتش از پایتخت از خود درک داد و در یک سخنرانیش گفت که میان الیت‌های سیاسی کشور هیچ اختلافی وجود ندارد. او گفت در زمان حکومت داریش در قزاقستان به دستاوردهای زیاد نائل شده است و از مردم خواست که رئیس جمهوری فعلی قاسم جمعت توقیف را دستگیری کنند. در نتیجه تظاهرات و ناآرامی ها در اول همین ماه در قزاقستان صدها نفر کشته و هزاران تن دیگر مجروح شدند. درباره ناآرامی ها و تحولات در قزاقستان و تاثیر احتمالی آن به تاجیکستان همکاری ما خورسند خرموف تحلیل آماده کرد و پیش از این برنامه به سوال ما درباره تاثیر احتمالی پاسخ داد. با بازگشت ثبات داخلی به قزاقستان، نزدیکان نورسلطان نظربایف نخستین رئیس جمهوری این کشور و پیشوای ملت در حال از دست دادن موقع خود هستند. ناظران این رویدادها بر این باورند که شیوه انتقال قدرت که به دست نظربایف شکل گرفت و سالهای اخیر عملی شد ناموفق انجامید. نظام سیاسی در دوشنبه هم از نظر شیوه انتقال و هم از نظر تمرکز بر خویشاوندان رئیس جمهور به نظام نورسلطان نظربایف شباهت دارد. به گفته تحلیلگران، تغییرات در قزاقستان میتواند به تاجیکستان اثرگذار باشد، اما میزان آن از نتیجه رویدادهای قزاقستان بستگی دارد. سیاستشناس مستقل پرویز مولاجانوف تاکید می‌ورزد که انقلاب‌های رنگه همیشه به برنامه‌های سیاسی و نقشه‌های استراتژیک تاثیرگذار بودند و کشورهای پاساژشوروی نیز از این چیز استثنا نیستند. به گفته این کارشناس، شاید در برخی کشورها در مسئله بالا بردن نرخ از احتیاط کار بگیرند و بیشتر به افکار جمعیتی گوش بدهند. گزارش تحلیلی خورسند خرموف در وبسایت azadi.org نشر شده است و می توانید آن را خوانده و زیرش نظر خود را بیان کنید. در ناحیه مومین آباد مکتبی هست که یک حال زار دارد و قسمتی از آن مثل مکتبی کهنه است که استاد صدرالدین عینی تصویر کرده بود. در این مکتب صدها نفر درس میخوانند و در پس 3 میز به گفته خوانندگان گاه 13 نفر هم می نشیند. محمود جان رحمتزاده به این مکتب رفت و با خوانندگان و والدان و معلمان صحبت کرد. این هم مکتب است. مکتب شماره 7 ناحیه مومین آباد. در آن زیاده از 800 شاگرد تحصیل میکند. میز و کرسی های مکتب شکسته و کارناشایند. در 3 میز تا 13 شاگرد نشسته درس میخواند. 3 پارتنگ همشین شکستگی استال نیسته بشینه. مکتب رقم 7 را 2 بینا جدا میکند. سیمخانه های بینای صدموی را سالهای 50 و بینای تعمیر شده را سالهای 70 عصر گذشته ساخته اند.
падару модарон мегӯянд ки рӯзе нест фарзандҳояшон бо либосҳои дарида ба хона наояд. куткара мо 350 сум 250 сум мехарем, мияд устал мешина мера мехчад рондастиш нами қадар. устул надоран, шароити мусоид надоран. ба кадом шароит бихонанд талабои мо? ба кадом шароит? ин волидайн сурохии мизеро нигоҳ дорад ки дар он фарзандаш дарс мехонад. зиёд шудани шумораи хонандагон маъмурияти мактабро маҷбур кардааст мизи курсиҳои шикастаро таъмир кунад. бо вуҷуди ин кайҳо корношоям будани он дида мешавад. барои талабои мо мизи курсӣ намерасад. пешниҳод кардагиянд лоиҳа дар гузаштагӣ бинои нави муассисаи таълимӣ дар поёни қишлоқ ҷидо карда шудагӣ. ҳоло синфҳои ибтидоии мактаби рақами 7 дар 4 ҳуҷраи бемористони деҳа ҷой дода шудаанд. ин ҷо яке аз синфхонаҳои мактаби рақами 7-и ҷамоати Шамсиддини Шоҳини ноҳияи Муъминобод аст. дар ин ҷо мушоҳида мешавад ки мизи курсиҳои ин мактаб аз солҳои 70-уми асри гузашта боқӣ мондааст. дар баъзе синфхонаҳо печҳо нима насб шудааст ва гарм кардани онҳо номумкин аст. дар шӯъбаи маорифи Муъминобод гуфтанд ки дар ноҳия 4 мактаб садамавӣ аст. яке аз он мактабҳо мактаби шумораи 7 аст. барои сохтани синфхона барои 300 хонанда 801 гектар замин ҷудо шудааст. ба гуфтаи масъулони маориф қарор аст то соли хониши 2022 ва 2023 синфхонаҳои мактаби рақами 7 сохта шавад. аммо сокинон мегӯянд ки онҳо ба ин ваъда бовар надоранд. маҳмудҷон раҳматзода, озодӣ, Муъминобод. дар тоҷикистон дар умум 4000 мактаби миёна вуҷуд дорад. аксари онҳо давлатианд. мисли мактаби Муъминобод мактабҳо бахусус дар минтақаҳои дурдасти тоҷикистон кам нест ва баъзе аз онҳо ним аср ва ё бештар аз он ҳам рӯи таъмирро надиданд. додгоҳи ноҳияи Бобоҷон Ғафуров амр додааст хадамоти гумрук чанд тонна бори 2 зани соҳибкори маҳаллӣ аз хуҷандро баргардонад, зеро онҳо ҳеҷ қонуншиканӣ накарданд. маъмурони гумрук 3 моҳ пеш тақрибан 4 тонна биринҷи Қурбонхон Охонова ва Нигора Раҳимоваро гирифтанд, чун ба гуфтаи онҳо ғайриқонунӣ ба Тоҷикистон ворид карданд. вале ҳарду гуфтанд ки иддаои кормандони гумрук асос надорад. Фарзон Муҳаммадӣ ҷузъиётро аз додгоҳи ноҳияи Бобоҷон Ғафуров пурсид ва гузориши ӯро ҳамроҳ мебинем. як манбаи мӯътамад аз ин ниҳод бо тасдиқи хабар дар суҳбат бо Радиои Озодӣ гуфт, ин қарор рӯзи 14 январи охири ҳафтаи гузашта имзо гардид ва дар муддати 10 рӯз агар ҷонибҳо дигар даъво накунанд, он қувваи қонунӣ мегирад. худи Қурбонхон Охонова молики бор ки дар ин мурофиа ширкат кардааст мегӯяд ҳоло интизори ҳарчи зудтар гирифтани маҳсулоташ аст, чунки ба гуфтаи ӯ тӯли тақрибан 4 моҳ бекор монд ва барои рӯзгузарониаш хеле азият кашид. Охонова баъди мурофиа нахост тариқи видео бо мо суҳбат кунад, вале дар суҳбати ҳузурӣ гуфт шукр ки адолат барқарор гардид ва акнун умедворам ҳарчи зудтар корамонро давом медиҳем. дар ин мурофиа ҳамчунин намояндагони риёсати хадамоти гумрук дар вилояти Суғд ҳам иштирок доштанд ва ҳоло маълум нест ки аз болои қарори додгоҳ шикоят мебаранд ё не. вале як манба аз ин ниҳод ки бо ин масъала аз наздик ошно аст мегӯяд нозирони гумрук танҳо бо гумони қочоқ маҳсулотро боздошт карданд ва масъулияти ташхиси қочоқ будану набуданашро ташхисгарон бар дӯш доштанд. маъмурони гумрук 10 октябри соли гузашта дар ҳудуди ноҳияи Бобоҷон Ғафуров худрави Мерседес Спринтерро ки биринҷ мебурд бо гумони қочоқӣ будани бораш боздошт карданд. соҳибкор Қурбонхон Охонова дар суҳбатҳои қаблии видеоӣ ба Радиои Озодӣ гуфта буд: ба мо фаҳмонда диҳанд ки ҳамин бори қочоқ биринҷи қочоқ ҳамин хел мешавад гон ки дар оянда мо дидаи дониста ҳамин хел маҳсулотро нахарем. ин бором бозори Исфара харидагӣ не гуфтиян хайр чӣ хел мефаҳмем набошад ин бори Исфара не вай. Нигора Раҳимова ронандаи нақлиёти боркаш ҳам шиква дошт ки ба сабаби дармондани мошинаш дар риёсати гумрук аз кору даромад маҳрум мондааст. соҳибкор Қурбонхон Охонова қаблан даъво карда буд ки чанд маъмури риёсати гумрук баъди боздошти маҳсулоташ худи ӯро низ задаанд. намояндагони риёсати гумруки вилояти Суғд шикояти занро рад карда баръакс худи ӯро бемори равонӣ мехонанд.
دادستانی شهری خوجند نیز این جنجال را تحقیق کرده آغاز پرونده جنایی را نسبت به حادثه قطع نمود و بحث به دادگاه نرفت. یک کارمند ریاستی گمرک ولایت سوخت که نیز شاهد حادثه بوده است قبلا به رادیو آزادی گفته بود که در حقیقت کارمندان آنها 3700 کیلو برنج آورده آخانوه را حبس کردند چون مال قاچاقی بود ولی نسبتش هیچ بدرفتاری صورت نگرفته است. اموال قربانخان آخانوه را در مرز تاجیکستان و قرقیزستان حبس کردند که تقریبا 1 سال باز بسته می باشد. مسئله قاچاق مال و محصولات در شمال تاجیکستان که با قرقیزستان و ازبکستان همسرحد است از موضوعهای داغ به شمار می رود. در گذشته بهرام اسمت الله زاده سردار ریاستی گمرک ولایت سوخت گفته بود که در آنجا زیاده از 164 چپراهه موجود است. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. بار آخر کی کتاب خواندید؟ شاید این سوال را گاه دوستان و نزدیکانتان بدهند. بر اساس برخی تحقیقات با شرافت رشد اینترنت توجه بسیار ساکنان کشورهای پیشرفته به خوانش بالا رفته است. در تاجیکستان سالهای آخر کتابخوانی و کتاب فروشی ها هرچند کم شده است ولی برخی با نظر داشت به رشد و طلبات مشتری به ایجاد کتابخانه های الکترونی گذاشتند. کدام پایگاه ها کتاب ها را به زبان تاجیکی پیشنهاد میکنند و بازارشان چگونه است؟ علیشیر ظریفی و براد یوسفی گزارش میدهند. کتابخانه شهری به نام ابوالقاسم لاهوتی دسترسی رایگان کتاب‌های الکترونی را در صفحه خود در شبکه‌های اجتماعی به راه انداخته است. کتاب‌های خزینه کتابخانه در بخش کتاب‌های الکترونی نسخه برداری می‌شود و در قالب PDF برای دسترسی از طریق اینترنت آماده می‌گردد. فرضاً اگر در آمریکایی یا در اروپایی در کدام گوشه تاجیکستان و بیرون از آن که باشی بسنده است که سامانه‌ای شوی. یا فیسبوک میکشویی یا تلگرام میکشویی. واتساپ هم همین خیلی امکان نمیدهد بعضی کتاب‌ها رو پخش کنیم اما تلگرام میدهد و ما برای اون خوانندگانی که فیسبوک ندارند و تنها واتساپ دارند با واتساپ روان میکنیم. متخصصی سمتی و واتساپ هست. اون نفرانی که تلگرام دارند و فیسبوک ندارند با تلگرام میگذاریم. ترتیب دریافت کتاب‌های الکترونی از خزینه کتابخانه لاهوتی آن است که در شبکه‌های اجتماعی عضو این گروه شده کتابی می‌خواسته‌تان را درخواست می‌کنید. بعداً مسئولان صفحه کتابخانه لاهوتی در شبکه‌های اجتماعی نشانی کتاب را برای بارگیری در شرح‌ها و یا خود صفحه می‌گذارند. وقتی که بازدید می‌شود بازدید می‌بینی حرکت 18000 40 چند هزار است. اما بعضی‌ها نمی‌خواهند که فرضاً خودشون ازو شوند آشکار کنند. اما کتاب گرفتن می‌خواهند می‌بینند بازدید می‌شود. تعدادی از خوانندگان در شعبه کتاب‌های الکترونی کتابخانه لاهوتی با استفاده از شبکه اینترنت رایگان کتاب‌های الکترونی را بارگیری کرده و با خود می‌برند. برای نوشتن کار دیپلمی آمدم چون که در اینجا موادها را زودتر می‌شود پیدا کرد و هم شرایطی خوب است. مثلا جای ناز است هم با همه مثلا همین چیزها زودتر دسترس می‌شوند. برای همین آمدم. دسترسی به کتاب‌های الکترونی از اینترنت چیزی نو نیست اما با زبان تاجیکی و رایگان دسترس کردن آن از شبکه‌های اجتماعی شیوه نوی تبلیغ کتابخوانی دانسته می‌شود. به خصوص در زمان همه‌گیری کرونا ویروس دسترسی به کتاب‌های الکترونی از طریق شبکه‌های اجتماعی افضلیت خود را ثابت کرده است. صاحب نظران تبلیغ کتابخوانی از طریق شبکه‌های اجتماعی را اقدامی سزاوار و باعث پشتیبانی می‌دانند اما می‌گویند سرعت پست و نرخ گران اینترنت مانع اساسی رشد کتابخانه‌های الکترونی است. مسئله سرعت و نرخ اینترنت بارهاست مطرح می شود و حتی بانک جهانی آن را تنقید کرده است ولی تغییر در این بخش به مشاهده نمی رسد. گذشته از این مقامات در وقت دلخواه دسترسی به همه گونه ذخیره‌های اینترنتی را برای مردم منع می کنند. و اخبار بیشتر از این را می توانید در سامانه آزادی و شبکه‌های اجتماعی فیسبوک، ادناکلاسنیکی و توییتر پیدا کنید.